السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ اسیں ٹھیک ٹھاک ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر، یا بیل آئیکن دبا کے آپ دے مددگار۔ اور جتھے جتھے ڄلسوں تو انشاءاللہ وزٹ کرویسوں اور زبردست ولاگ اور جڑے رہوائے انشاءاللہ۔ ماشاءاللہ ہݨ سئیں اس ٹائم ویندے پئے ہیں عثمان کورے اچ۔ شاید مسات تے اڑے ڄلدے پئے ہیں۔ موسم خراب تھیا ودے ساݙے کولوں، بادل وغیرہ، بارشیں دا موسم ہے۔ تے ہݨ ویندے پئے شہزاد تے میں توڑ پہنچ کے تو ملدے ہیں۔ ماشاءاللہ سئیں عثمان کورے دے ادھ آ چکے ہیں۔ ایݙے ول ݙٹھے سئیں، اے تلیں دی ایریا بݨی لاتھی ہے۔ ݙیہدے پئے سئیں، اے غریب چھپری وغیرہ بݨی لاتھی ہے۔ اے تل وغیرہ کٹھے تے لاتھن، ایں سائیڈ سارا ݙیکھو۔ اے چنڳ بھلے مطلب اے تل کپ کے نا، اے ایویں رکھیندے۔ ول اے مزید جیڑھے ویلے سکسن، سکݨ کولوں پہلے مطلب اے کوں رکھیا ویندے تلے کوئی ترپال وغیرہ یا کوئی شاپر وغیرہ وچھایا ونڄے سی۔ بھئی جیڑھا وی اے کرے نا، او ہوندے اتے آوے، کیونکہ بڑے مہنگے وکدے نے۔ جی ہاں، اے کم از کم مݨ دا وکدے 15 تے 16 ہزار روپیہ مݨ۔ ہݨ تاں پتہ کائنی، کیونکہ ہݨ سارے ماشاءاللہ اپݨے ہی ہن، 5-6 ویگھے تل ہے۔ تے ایں سائیڈ تے ݙٹھے حالے اساں کپیا کائنی، بارشاں اتوں تاں پتہ ہے ایہ دیاں وجہ۔ تساں علاقہ وغیرہ چیک کرو، علاقہ کیویں خوبصورت ہے کائنی۔ نیو علاقے چ آئے ودے ہیں سئیں، اتے بادل ہن۔ ایݙے سامݨے پر تہاکوں رونگ دا تھمبا نظردا پئے، عثمان کورے دے وچ کھڑے ہیں۔ تو انشاءاللہ سئیں عثمان کورے آ چکے ہیں۔ ہݨ ڄلدے پئے ہیں اڑے شاید دکان تے۔ اے ویسے عثمان کوریا ہاں۔ السلام علیکم مسات جی۔ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے وے؟ ٹھیک۔ ہاں جی۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندے پئے ہو؟ ٹائٹ ہو؟ اچھا، اچھا، پرس تو اتنی دی ہو کیتا۔ اچھا۔ ٻیا سݨا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کماندا پئیں؟ کیا کراں؟ اݙے نہر دے پار ہݨ گرمی چھک ویندا۔ کوئی جھنجھݨ ٹھنجھݨ کیتی کھڑا ہووے۔ کیا وجہ؟ ہیں؟ یہ بیماری نہ گئی چینل۔ تباہی جاری ہوتی ہے نا۔ خود اسیں ٻکریاں چھیڑی ودے وے۔ سئیں ہݨ عثمان کورے چ روانہ تھئے وینے ہیں سدھا۔ لے شہزاد اپݨے ٹک ٹاک تے مصروف ہے۔ تے ایݙو ݙٹھے سے بادل وغیرہ بݨے ہوندے، اساں کہ تکھے تکھے نکل ڄلوں گھر دو، گھر توڑ ڄل کے ملدے ہیں، اگر رستے کوئی ملیا تے تہاکوں ملویسوں انشاءاللہ۔ یا ٹٹڑی گھتی وینے ہیں سپیڈ نال۔ طبیعت صحت۔ کماندا پئیں؟ چوکھی ݙیہاڑی کما گھن نہیں۔ ماشاءاللہ۔ چلو ٹکر پاݨی مطلب اٹا سبزی وغیرہ تے نکتی رہندی ہے۔ سبزی وغیرہ تے نکتی رہ ویندی ہے نا۔ اے سئیں اپݨے اتھاں کے علاقے اچ مطلب اتھاں سواریاں چا کے ویندن نا، تے انہیں کولوں اے پچھدے پئے آسے بھئی چوکھی ݙیہاڑی بݨ ویندی ہے۔ آہدے 500-600 بݨ ویندی ہے۔ چلو میں کہ 5-6 کلو دا آ ڳیا، 500 روپے دا کلو آیا آندا پیا نا گھیو دا۔ او تے 550 روپے بلکہ آندا ہے۔ 500 روپے دا، باقی بچا 100 روپیہ۔ تے مطلب آلو گھن کیتے، بس ول گزارا تھی پیا، ول سویرے تے نویں۔ مرچاں دے ول آپ ظاہری ڳالھ ہے ول۔ چوری چا گئی جاں۔ ول او وی گزارا ول اگر اوور ٹائم لاؤ تے ول آ تھیندے نے۔ ایویں نا؟ ہاں، نیڑے ہمسائے جیڑھے ہن، بھئی انہیں تے چلو یہ کر گھدی۔ ہاں، اتوں ولا ݙیہدے پئے، اتوں جیڑھا ہݨ سیلاب وی تھیا پاݨی ہے، ادھے پاݨی ہے۔ اے چلو شکر منگدے ہیں، اے ساݙے کول اتنا مطلب سیلاب وغیرہ۔ انہاں دی خیر کرے۔ ہݨ ݙیکھو جیڑھے روڈ تے نکتے ٻیٹھن شودے، ہیں؟ تے میں ݙیہدا پیا مظفر گڑھ ریل گاڑی پھاٹک ہے، اتھاں عوام ساری شاپر یا کہ یہ تھئے ٻیٹھے۔ شاپر ہی شاپر ہے۔ اتھاں کے مطلب کم از کم عوام تو مطلب ڈھیر بڑی ٻیٹھی ہے، تے کہیں دے شاپر ہن یا کہیں نہیں۔ تے ول وی ہے، بندے کوں تنگی ہے، کھاوݨ پیوݨ، تازی والے۔ ݙیکھو، ہݨ تساں ول وی چلو ویندے وے، بھائی گاڑی چکر لا گھندے وے، ہیں؟ جیڑھے شودے ویندے ہن پردیس وچ، او ہݨ گھر کھڑ ڳئے۔ کیونکہ انہیں کوں او ہے نا، پچھوں ٻال، ڈنگر، بھئی، پچھوں فیملی۔ او بھئی کݙے ویسی؟ انہیں کوں تہوں او ایہو ݙر پئے ویندے بھئی یار فیملی اتھاں کر ہے، چلو بھئی اگر اݙے ویندن تے پچھے will family ٻال ٻچے، او کتھاں ول رل ویسن شودے۔ جی ہاں۔ کیڑھی چیز پٹیندا پئے نا، اے پیریں دے واسطے ݙے ہݨ کیڑھی پٹی آندے۔ اے ملا وغیرہ، کل وغیرہ نکتا پیا ہوئے نا، اے اوندی وجہ کولوں یہ کرنے ہوئے۔ ایݙے کیڑھی ٻوٹی کھڑی ہے، ایݙے کھڑے ہن، درے سارے مطلب نہر دے وچ۔ یار اے ہی وے، اے ہک ٹرک ہوندی ہے، مطلب کوئی کل وغیرہ نکتا پیا ہوئے، کھیر ݙیندے پئے وے چٹا۔